ائين ڪر گهوٽ جا خلاص. مولا هن گهوٽ جي پارت اٿئي. ۽ ڏس جيڪي پيسا آندا اٿئي سڀ ڏئي پوء ويندو. گهوٽ سڀ ته چئو سبحان ڇڙا ڏاڍيان جو سبحان الله. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو ان جي جلدي شادي ٿيندي ۽ پسند واري ٿيندس. جاڏي ايزي لوڊ موڪليندو آ. ڏاڙهيء وارو سنت وارو گهوٽ سڀ ته چئو سنڌي چوپي نه ته ٻئي هنڌ وري گهوٽن کي موڙ ٻڌندا جهڙو مارڻو ڍڳو دوڙ جي پڙيء تي ڪاريو اچي. ٻن نبين جو نالو اٿس محمد شعيب. اسان وارا ڇورا وري ميچ ۾ نالا رکن. هاڻي هڪڙي کان مان پڇيو نالو ڇا ٿي؟ چي بادل. منهنجو ٻئي ڀاء جو چي برسات. منهنجو پوء ماڻهي جو نالو کيوڻ هوندو. حضور ته فرمايو خير اسماء عبدالله.